بڑا خوبصورت جا اتھوں ایک ڈیزائن ہے، ہلکا جا بینڈ ہے اتھوں۔ بالکل تساں کی پتہ ہے نا کہ سٹریٹ جیڑا نا او نہیں اچھنا پیا، کیاں کہ جیڑا اسلام گڑھ تو میرپور آلی سائیڈ اپر جیڑا حصہ آئی رہیا نا، او بالکل سٹریٹ ہے، لیکن جیڑا میرپور تو جیڑا نا، اے تھوڑا جا اس نے چ بینڈ ہے۔ بالکل بھی پانی جیڑا نا اجے ڈاؤن نہیں ہویا۔ تساں کی پتہ کہ دوواں سائیڈاں پر جیڑی شٹرنگ ہے نا، او سٹارٹ ہے، اور سائیڈاں پر بھی فولڈنگ لان لگے نے، اور جیڑا ٹاپ نا فرش ہے، اس کی بالکل لیول کرسن۔ جس لے او ساری شٹرنگ اس نی مکمل ہوئی جاسی، فولڈنگ مکمل ہوئی جاسی، اور پھر شٹرنگ لگی جاسی، پھر اس نے پر سٹیل ورک ہوسی۔ نفیس پارک اچھنا وے اور اس نی حالت تکو ہاں اس لے ہن۔ سارے پاسوں جیڑا نا پانی پارکے نے اندر آئی گیا وے۔ اتھا اندر پانی پہلے کدے نہیں آیا۔ اے جتھا جھولے وغیرہ سن نا۔ ریسٹورنٹ جیڑا بنایا ہوا ہے، مارکی جی بنائی سی، اے تکن لگے ہو۔ اے بالکل تکو اجے اس نے اپروں پو لایا ہوا ہے تے اتنا زیادہ نکلی آیا۔ اجے دوسرا جیڑا لوڈ کھلتے ہوئے۔ ہن خان پور چوک کیا لگے پیا۔ اتھوں اندر جلساں، اج تساں کی جناب سیر کرانے آں خان پور نی۔ اے تکو جناب، اے خان پور نی پہچان ہے۔ خان پور نی جیڑی سبزی ہے نا، اتھے دیسی سبزیاں لانے ن اور میرپور منڈی وچ بھی بیچنے ن اور اتھوں بھی جیڑا نا کافی زیادہ بندے آنی کے کھڑنے ن۔ سبزی میں بھی کنی کندی ہے، کڑماں نا ساگ تکو۔ تکی کہنا دا دل کرنا بندہ کچا ہی کھائی جائے تکو۔ اتھا آنٹی ہور سن، انہاں نا پتہ لایا، اتھوں دکاناں آلے کولوں پچھیا ہوئے، انہاں آخیا جی بالکل ہے نے، تکنے پیو۔ اے میں لیا جناب فریش ساگ۔ تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے سو۔ تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، موجود ہاں اس لے رٹھوعہ ہریام برج نے کول، اور تساں تکی سکنے ہو کہ پانیاں نا لیول جیڑا ہے وہ کس جگہ پر ہے، اور پلر جیڑے نا وہ سارے بالکل جناب اجے پانیاں نے اندر ہن۔ اور اج نے ولاگ اس وچ دساں کہ رٹھوعہ ہریام برج نی ٹاپ والی سائیڈ پر کیا کچھ کم ہوئی رہیا ہے، اور اے اپڈیٹس شیئر کرنے تو بعد پھر تساں کی مختلف جگہ پر انشاءاللہ منگلا ڈیم نے جیڑے خوبصورت جے نظارے نے اس نی دساں کہ جس لے 1242 پر پانی اچھنا تے کیڑے کیڑے علاقے چ کتھا تک پانی پہنچنا ہے۔ تے اچھو جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ فائنلی اساں ویو تکن لگے اور رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ جتھوں سٹارٹ ہونا برج۔ اور اتھوں تساں ورکنگ سائیڈ بھی تکی سکنے ہو سائیڈ اپروں۔ اور بڑا خوبصورت جا اتھوں ایک ڈیزائن ہے، ہلکا جا بینڈ ہے اتھوں۔ بالکل تساں کی پتہ ہے نا کہ سٹریٹ جیڑا نا وہ نہیں اچھنا پیا، کیاں کہ جیڑا اسلام گڑھ تو میرپور آلی سائیڈ پر جیڑا حصہ آئی رہیا نا وہ بالکل سٹریٹ ہے، لیکن جیڑا میرپور تو جیڑا نا اے تھوڑا جا اس نے چ بینڈ ہے۔ باقی پانیاں نا لیول جیڑا ہے وہ بالکل اپنی جگہ پر ہی کھلتے ہوئے تکن لگے ہو۔ بالکل بھی پانی جیڑا نا اجے ڈاؤن نہیں ہویا۔ اس کی مینٹین رکھے آ فی الحال واپڈا آلیاں۔ کمے نی گل کریے نا، تے تساں کی پتہ کہ دوواں سائیڈاں پر جیڑی شٹرنگ ہے نا، او سٹارٹ ہے، اور سائیڈاں پر وی فولڈنگ لان لگے نے، اور جیڑا ٹاپ نا فرش ہے، اس کی بالکل لیول کرسن۔ جس لے او ساری شٹرنگ اس نی مکمل ہوئی جاسی، فولڈنگ مکمل ہوئی جاسی، اور فیر شٹرنگ لگی جاسی، فیر اس نے پر سٹیل ورک ہوسی، اور اس تو بعد فیر کنکریٹ پروسیس ہوسی۔ اے ساری صورتحال تساں کی ٹاپ آلی سائیڈ نی میں دسی ہے، اج نی تازہ ترین، کیونکہ اسلام گڑھ سائیڈ وی سیم ورک ہوئی رہیا ہے اور میرپور سائیڈ وی سیم ورک ہے۔ جس طرح کہ تساں کی میں گزشتہ ولاگ وچ دسی سی ساری صورتحال اپر نی کہ ٹاپ آلی سائیڈ پر جیڑا نا، اک سائیڈ پر فولڈنگ میرپور سائیڈ پر تقریباً لگی گئی ہے سائیڈ نی، لیکن دوسری سائیڈ پر فولڈنگ لاسن۔ اور اسے طرح جس طرح سارا حصہ مکمل ہوئی جاسی تے فیر اس نے اندر جناب نا شٹرنگ پلیٹس لگسن۔ اے سارا ویو تساں تکیا ہوا ہے رٹھوعہ ہریام برج نا۔ اور اچھا، ہن جلنے آں، تساں کی کل جیڑا نا دسیا سی سنگوٹ تک جیڑا نا منگلا ڈیم نا ویو، اور اج سنگوٹ تو اگے اساں جاساں اور کوشش کرساں کہ خانپور جیڑا گراں ہے نا، اتھے تکر تساں کی لے کے جلاں اور ادھر تساں کی دسنے آں کہ پانی جیڑا ہے او کتھے تکر پہنچنا ہے جس لے 1242 ہونا ہے۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو نا، پورا بوٹاں نا بازار ہے اتھے جناب، اے تکنے پے ہو۔ اور اس سائیڈ پر جناب سپیڈ بوٹ، جس نے بہی کے تساں کی جناب منگلا ڈیم نا ویو وی دسی نا تے پلیا نی صورتحال وی۔ اس تو بعد جناب اے تکنے پے ہو۔ اے تکو جناب، 302۔ تکنے پے کیا جا نمبر لگا اور کلر تکو اس نا۔ 2025۔ اس سائیڈ پر بڑے خوبصورت جے سفیدے نے درخت لگے ہن۔ اور ادھروں پانی جیڑا پار تک بالکل گھر ہے نا، جیڑا بیڑا ہے نا، اس نے وچ پانی گیا ہوا ہے اور اتھا وی تساں کی اک بوٹ نظر اچھنی ہوسی۔ اچھا، ہن جلنے آں مزید اگے، تساں کی ہوراں جگہ پروں وی منگلا ڈیم نا خوبصورت جا ویو کرانے آں۔ سنگوٹ تو تھوڑا اگے اچھو، تساں کی پتہ ہے نا، پھر اگے ہے نفیس پارک اچھنا ہے، اور اس نی حالت تکو ہاں اس لے ہن۔ سارے پاسوں جیڑا نا پانی پارکے نے اندر آئی گیا ہے۔ اے پچھے جس جگہ پر بلڈنگ بنتی ہے نا، اس جگہ پر فیملی ایونٹ وغیرہ ہونے سن، کافی بڑا لان سی، او سارا جیڑا ڈبی گیا ہے۔ اور اس سائیڈ پر سامنے تساں کی آبادی نظر آئی رہی ہے کھاڑک، اور کھاڑک نے پارلے پاسے جیڑی پہاڑی ہے نا، اے لاسٹ ٹائم جیڑا میں چکسواری گیا ساں ہرنوئے، اے او پہاڑی ہے، اتھوں بالکل کھاڑک جیڑا نا پتہ چلنا کہ سامنے پار جیڑا نا 2 منٹ چلساں تاں اساں اگے سامنے کھاڑک آئی جاسی، اتنا کول ہے اتھوں۔ باقی اس سائیڈ پر تکو آبادی، پانی جیڑا نا بالکل جیڑیاں عمارتاں نا بلڈنگاں انہاں نے اندر گیا ہوئے۔ جس پاسوں وی تساں تکسو، جیڑے بندے وی بن نی سائیڈ پر، جیڑے نا اندر آلی سائیڈ پر ہن، انہاں سارے علاقیاں نے اندر پانی لا گیا ہوئے۔ اچھا، ہن جلنے آں مزید اگے۔ پارکے نی جیڑی دوئی سائیڈ ہے نا، ادھروں میں تساں کی ویو کرانا وا۔ جدھر جھولے وغیرہ لگے نا، اس سائیڈ اپر وی پانی جیڑا نا آیا ہوسی، کیونکہ تھوڑا اگے جلنے آں تے فیر تساں کی دسنے آں وی۔ اس ویلے صبح صبح نا ٹائم ہے تے پارک جیڑا نا 12 بجے اوپن ہونا ہے۔ اگر اوپن ہونا نا تے فیر میں تساں کی اندر آلی سائیڈ اپر ویو کران، لیکن اے تکو اس دفعہ ویسے ریکارڈ ہویا ہوا ہے، اتھا اندر پانی پہلے کدی نہیں آیا۔ اے جتھا جھولے وغیرہ سن نا، اس ساری جگہ چ اے تکنے پیو۔ ہلے اس سائیڈ پر دیوار ہے اور دیوارے نے چوں نا سیم آئی ہے۔ اے سامنے جیڑی نا ریسٹورنٹ جیڑا بنایا ہوا ہے، مارکی جی بنائی سی، اے تکن لگے ہو۔ ادھر تک ٹرک، اے بالکل تکو اجے اس نے اپروں پو لایا ہوا ہے تے اتنا زیادہ نکلی آیا۔ اجے دوسرا جیڑا لوڈ کھلتے آوے۔ جنہاں بندیاں نا منجھیں نے بانے کھڑے رکھے نا، او اتھوں آنی کے کھڑنے پو۔ بڑے عرصے بعد گھوڑا تکیا ہوا ہے تے شہرے چ۔ میں لگنا کہ سب کا ویٹ رکھیا ہوا ہے۔ ویسے تے آرمی آلیاں جیڑا نا او بہت زیادہ رکھے ہوئے نے۔ اے اگے ایک ہور وی ہے، اے آئی گیا جناب ہن خان پور چوک۔ اتھوں اندر جلساں، اج تساں کی جناب سیر کرانے آں خان پور نی۔ اے جناب، ہن میں پہنچی آیا واں خان پور، اور خان پور نی پہچان ہے نا جیڑی، او اے ساگ ہے، سبزی ہے۔ اتھا جیڑا نا بہت زیادہ بندے جیڑے نا باغ شاغ لائے ہوئے نے، اور سبزیاں، پالک، کڑم، ادھر اے ساری جیڑی تساں تکن لگے ہو نا، اے ساری پالک لگی ہے۔ اور اس تو جیڑا ادھر نا، اے سارا کڑم ہے۔ تے کڑم نے ساگ نی تے کیا ہی بات ہے۔ ویسے میں اتھوں پتہ کرنا وا، انہاں جیڑے نا کوئی نہ کوئی بندہ اتھوں لبھی جاسی، باغ نا مالک کون، تے میں وی سبزی لینی ہے، کیونکہ میکی بہت زیادہ پسند ہے، اسپیشلی کڑم نا جیڑا ساگ ہے نا، میکی بہت زیادہ پسند ہے۔ اور تکو تساں کتنا خوبصورت لگی رہیا۔ اور باقی نال ہی اس سائیڈ اپر تساں تکنے پیو، پانی جیڑا نا کتھا پہنچی آیا، اے تکو۔ اے دیکھو، اے اوپر سکول ہے، خان پور سکول ہے، اور اے نال خان پور قبرستان ہے۔ اے اجے میں سٹارٹنگ نے بالکل ایریا چ کھلتے آواں، اس تو اگے وی اجے کافی زیادہ بن ایریا ہے۔ اس سائیڈ وی جیڑا نا تساں کی انشاءاللہ کسے دن کھڑساں۔ اے تکو جناب خان پور۔ جی جناب، تکو ہاں، سبزی میں وی کنی کندی ہے، کڑماں نا ساگ تکو۔ تکی کہنا دا دل کرنا بندہ کچا ہی کھائی جائے تکو۔ اتھا آنٹی ہور سن، انہاں نا پتہ لایا، اتھوں دکاناں آلے کولوں پچھیا ہوئے، انہاں آخیا جی بالکل ہے نے، تکنے پیو۔ اے میں لیا جناب فریش ساگ، اے فیر جناب پیک کرساں۔ تکو۔ بہت سپیشل چیز ہے اے۔ اور اتھا میں جگہ تے تکی کندی ہے۔ انشاءاللہ نیکسٹ ہن میں جدوں ایساں نا تے اتھوں ساگ کھڑے کرساں، نال تساں کی جناب نے اس سائیڈ نا ویو وی کرائے کرساں۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال میکی اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔